عزو سلامتنا تقبلوا فنونا بمكتال شوكو بزغركم تعزتنا كم يتوعلون لو محمد 26 سنة فركم عالتم فرقان استدالو هاجراون زياتات حيزلكم قريبا لكم نمكتالكم بغير زعدم ساعتكم تسنح ميكي على حرقو فلما قم بكنتو تاتو افلم اب استفلالي زواتات نسدرا سوات جنزبا وحجز تجيرو بيت تمرتي سنكينا دكم حارمي تنساسان شعتن تمهارو بسيرتيفيكيت أمريكا أبنو زوبا قال نفحي شفنا كتابة الصانات واشتحمو الشوارح ناي كل التشريع عشان حموشن عبيت آريو اب زيناتات وصاي ابال هاغرات نيتو باجت مكلخنا بحموشه ميتاوت كاب جامل هاغرا اوتوتن كبلا كم تسماما تغاريحو بايتو ايران هاغورو مساغراو تكال توزازار نيكلوساوي صعد زلوا متحبار دو زبل مامي اسقيهم أبال هاجرات ودب متحجاز شانغاي مالت SCO وتهدراون صوتهم زندنا كدن فعموهان حبيرا زرزر زينا بمغنيات عسرا سنة معالتي سماعتات طاب استفلالي زغاتات نسدرا سوات جنزبا وحاجز تجيرو وكلتي ريناز الأخوت حسو ملكع تصاب تواهيد الأولتاب تماريا كتقربيا ኣብ ዝተፈላለዩ ዞባታት ህዝብን ሰራሕተኛታት መንግስትን ብምኽንያት 20 ሰነ ኣብ ከከባቢኦም ንዝርከባ ጽጉማት ስድራ ስውኣት ገንዘባዊ ሓገዝ ገይሮም በዚ መሰረት ሰራሕተኛታት ምምሕዳራት ንኡዞባ ሽዕብ ገልዓሎን ናቕፋን ከምኡውን ጨንፈር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ህዝብን ሰብ ፀጋን ልዕሊ 245,000 ናቕፋ ኣበርኪቶም እቲ ዝተበርከተ ገንዘብ ልዕሊ 143,000 ናቕፋ ኣብ ንኡዞባ ናቕፋ 36,000 ናቕፋ ኣብ ምምሕዳራት ከባቢ ባዳ 36,000 ናቕፋ ድማ ኣብ ምምሕዳር ከባቢ ባርዶሊ ንዝርከባ ስድራ ስውኣት ተመቃሪሖም ብዘይካዚ ሰራሕተኛታት ምምሕዳር ንኡዞባ ሽዕብ ንሓሙሽተ ስድራ ስውኣት 30,000 ናቕፋ ኣወፍዮም ኣብ ንኡዞባ ደቂ ኣምሓራ ድማ ሲቪል ሰራሕተኛታት ዘዋፅእዎ 256,890 ናቕፋን በህዝቢ ዝተበርከተ 189,310 ናቕፋን ኣብ 18 ምምሕዳር ከባቢ ንዝርከባ ስድራ ስውኣት ተኸፋፊሉ ብዘይካዚ ኣብ ምምሕዳራት ከባቢ ማይ ወርቂ ሃዳሙን ማእከል ከተማን ዓይነታዊ ደገፍ ከም እትገብረ ወኪል ኤረና ሓቢሩ እዚ ከምዚሉ እንከሎ ሰራሕተኛታት ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ማእከል ኣባላት ማሕበር ወነንቲ ኣውቶቡሳት ዓወትን ነበርቲ ማዓስከር ሓይሊ ኣየርን ዘዋፅእዎ 99,000 ናቕፋ ን33 ስድራ ስውኣት ተመቃሪሖም እተን ሓገዝ ተገብረለን ስድራ ስውኣት ነበርቲ ንኡዞባታት ኣኽርያ ኣባሻውል ሰንበል ጸጻራት ማእከል ከተማ ማይተመናይን ትራቮሎኔን بتمساسالي أمنو زوات أرونا زنت فسرحتنيات منجستي كورحاو دموزم زوات أو 4 كلتين 4 نقفة نسدرا سوات كما قرح كله نبرت حوس كتمات أرونا دمان شوعة سدرا سوات جنزبه وحجز جيروم أب كتمات دواروون سرحتنيات تكالات منجستي محبرات ممهران زوات أو 149,450 نقفة نسدرا سوات تعدلو نابل كالزينا وسنسجرم بيت تمرت سنكينة دكام حرن كل تعمت بجبرن كل حساب زمهرتهم سوسان سلسلة دكان سيزركبوا 299 تمهرو ب20 كرتن سنة بسيرتيفيكيت أمريكا تمرقت بشوعة عودتات مويا مالت أوتو ميكانيك إلكتريكسيتي سرحات هنصة صربت عنصيتي إلكترونيكس كمون سرحات حاتين صربت حاتين يوم تمرتهم تغتاتي لهم رزم مرتابط تمرتي ممهر وهاب محمد علي أبز سمعو قال تمرقت نستمدوا لهم تمرتي بعوض مززامهم يوهانو دحر مقلات من تربايتان زرعة تمرتنا بركتون كم زغنا هكنزيبهم أب ميسو تمرتي وانا دايركتور كفلي تكنيكاون موياون تمرتن سلطنان أتو تسفايسيوم بوغنو فرنايت منجستي أب تقلات تمرتي زغورو زلو وفري نادم غيمت كم زلو بمتقاس من سياتنا تعدلات بقبو تتقيمهم أب ممعبال نفسهم ملوات كبابيهم بنقحت كنطفو عزخاقيرهم أما حدارينو زوادك أم حاراتو يمانا برادما معبالة بسراح كم زرقاقز بمتقاس تمرقت نزاسهم وسلطنا أب بايتا وريدهم نابز تقبرلو مدرخ مقتاوم يوهانا يلوم أبشان شعاتين 99 عام تمرز تركونت بيت سمرت سنكينة دك أمحارة
لوم عامت مبل 21 جزء تمرق زلا خوينا زاقيد 3493 بدبلومة 3846 دما بسيرتيفيكيت مريقة لا بيت تمرتي سنة كينت ما حبارون ب 24 سنة 204 تمهارو بسيرتيفيكيت مريقة أبنو زوبا قال نفحي شفنا كتابة الصنات أبو اشتحمش وارحنا كلتشن 25 عبيت كم زراعي حلفة قلقلت عنات نو زوبا نرس عند ميكال فرقاليصو أبز حلفة عمت نايز تخطبه الصنات قطري كلتشن شوعاتي متنسالسان حرن خون قلو أبو اشتي قدامت حمشة وارحنا إذا عمت قنا كلتشن شو مونتي متنتيسعان حرن الصنات عطرتو سلسة عينتات كتابة كم زو صورو بمتقاس مرأيا وصي تاونا زت خيرة غوسواسات كم زغون أبريهو زي كازي قطرتن نابت كالطعنا بملاس كنكن قدم حرسي زرخبان ابطات كالطعنا زغلاغلاون عبيت كم زرعي مكتال تملالستي حومات لعلن تحتن 5 عامت هصانا دما ناي 31 ميتايت وسخ كم زمزغبه غليصو ابنو زوبا نبرتي 32 عدتات اغلغلوت زهبا 3 ماكلات طعنان 3 مدبرات طعنان هصوص رديت كتتل قدمن دحرن حرسي كتابت قلعون دقانشيون كتتل عبيت الصنات مكتال تملالس حمامات كتتل حضور حمامات مرمرة HIV لابراتورن زتقالل اغلغلوت يبا اب نو زوبا دباروا ممحدار كبابي عد كبلو بابنتاوي غراباياتو تخلي هايلز سلاسه زلو اب معقاماين حمدن مغرابن زتكورن تفتات نت كبابي صبو ابنت كوين كم زلو تغليصو حلافي نوطا حرشا مرب اتو حتى اب سيوم اب زهابو حبريتا أتو تخليا نزوهابو مياو مغري تغتلو بقبو سلازعي وصيتاو سرح يسلاسل كمزولو بمتقاس بز مغنيات كا اب كلتشن عصوتو شعتن ابنتاوي غراباي تبايلو افلطو كم توهابو ابريهم أتو تخليا بزناب كرمتي توبحقيقو نزطف زنابر حمد كبابيو نمرقا اب كلتشن عصوتو ربعتن بز جمرو سرح كلتشح مترو كترن سالاتاتن كمز سرحه غونغونون لعل 10 شح كلاميطوسن فرزهب اتكلتن كمز تخلت حبريتا يرد مدبر فلسي ترامني شنفر حريشان ممحدار نو زوبان نزغورلو متبع زومغوسه اتو تخليا زلو حسرت نمملا دغف كغبرلو تلابيوم عد كبلو كاب دباروان الشنخ مبرق 5 كيلومتر رحقه تركب اب عكيلون زوبا قلعلو بموهاد اولات حيلتات مكلخال كوبانا هنص عدهالو حزبي ممحدار نو زوبان شنفر تمرتن زتسرح 4 كفلتات زلو هنصا بيت تمرت تمريقو تمهارو ابداسات كمهارو مصنحوم زحبرا محدارتي ممحدار كبابي اتو عبدو ابراهيم نزي صقمزن مفتاح نزتوسد توغسون نابركتو ابالات حيلتات مكلخالن كوباني هنص عدهالو نامسكينو اما حدارينو زوبا قلعلو اتو محمود ابراهيم بوغنو بمواد زبنا حيلتات مكلخالن زسلاسه زلو مربات لمعات ابتي كبابي وتاو صلوا يحدر سلازلو بز حيله ملكو كدفالو مخانا غنزيبو زي كمزيلن كلو نبرتي حاكا منغو ممحدار كبابي انجل نمباتا تغلغل بيت تمرتي باسات 160 شح نقفه كمز صقونو وكيل ارينا حبيرو زغوركم تعزبتي الصعب زيناتات هاغرات وصاي كونو مكتالكم كتقطول دغيمم بغبر عدم زينو من سنادو تي ناوصلو يزغوركم تعزبتي سلام كتالكم ازي مسكن زينا وصاي ابال هاغرات كيدان سمين اتلانتيك نيتو عمتو باجت مكل خالك ساب 2035 ناب 500 متر كاب جامله هاغراو اوتوتن كبكب بلا كم تسمع مع تقاليحهم دعرتي ب 24 سنه ابزي هيك استخايده وعلا بزوص اواج كابتي حدش باجتتي 3500 متر نغند وصايتات مكلخال 1500 متر دبا ناقداستي مس مكلخال زتاساسرو تحت قرصن مربباتن كم زوعل تحابيرو بريزيدنت امريكا دونالد ترامب ابزهابو غازيطاو مغلصي نتسمع بمغواس هاغرو كاب نوي حوانات حيزا كاب بتصيحيتا نلعل صور مكلخال نايت كيدان تسكيما مصنحه حابيرو اسبانيا نتسمع كم زي تتكبر بمغلاصا زنقف بريزيدنت ترامب بنقداو سقومتات عصفي كتكفل كيقبر كم زغلاطن كيقوم اسبانيا وتهدرا وصايتاتا ناب 200 متر كاب جامله هاغرا اوتوتا كدرت مسنيتو كم تسمعت قدامي مستر اسبانيا بيدرو سانشيز قدم مجمارتو على ابزهابو مغلص محبار زفلتي قدامي مينستر سانشيز باجت مكلخالنا ب 500 متر كاب جامله هاغرا اوتوت كب نمبال نزوص مرب
ወጻኢታት መንግስቲ ዘዛይድ ከምኡውን ኣብ ከም ትምህርትን ዲጂታላዊ ምዕባለን ዝኣመሰሉ ወሰንቲ ዓውድታት ዝግበር ወፍሪ ዝውፀሉ ምዃኑ እዩ ኣጠንቂቑ ዘሎ። ባይቶ ኢራን ሃገሩ ምስ ሃገራዊ ትካል ተቆጻጻሪ ኒውክለሳዊ ፀዓት ማለት IAEA ዘለዋ ምትሕብባር ደው ዘብል እማመት 25 ሰነ ብምሉእ ድምፂ ኣጽዲቑ። እቲ እማመ ውሕስነት ድሕነት ተመራመርቲ ንሰላማዊ መዓላታት ዘገልግል ኒውክለሳዊ ትካላት ክሳብ ዘይተረጋገፀ ተቆጻጸርቲ ናይቲ ሃገራዊ ትካል ማለት AIEA ናብ ኢራን ከይኣትዉ ዝኽልክል እዩ። እዚ ብባይቶ ተቐባልነት ዝረኸበ እማመ ከም ውሳነ ክሓልፍ እንተኾይኑ ብላዕለዋይ ቤት ምኽሪ ሃገራዊ ድሕነት ተቐባልነት ክረክብ ከም ዘለዎ ኣፈ ጉባኤ ባይቶ ኢራን መሐመድ ባከር ቃሊቤፍ ሓቢሮም። ኢስራኤል ብ13 ሰነ ኣብ ልዕሊ ኢራን ሃንደበታዊ መጥቃዕቲ ቅድሚ ምፍጻማ እቲ ሃገራዊ ትካል ብፈረንሳ ጀርመንን ብሪጣንያን ዝረቐቐ ንኒውክለሳዊ መደባት ኢራን ዝወቅስ ውሳነ ከም ዘሕለፈ ዝዝከር እዩ። ብዘይካዚ ሃገራዊ ትካል ተቆጻጻሪ ኒውክለሳዊ ፀዓት ነቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኒውክለሳዊ መደበራት ኢራን ዘካየደቶ ደብዳብ ዘይምኹናኑ ብሰብ ስልጣን ኢራን ተወቂሱ እዩ። እቲ ሃገራዊ ትካል ንትግባር እቲ ኣብ 2015 ዝተበፅሐ ስምዕ ንድሕሪት ክጎታ ምስ ዝጸንሓ ሃገራት ምዕራብ ከም ዝወገነ እያ ኢራን ብተረጋጋሚ ክትከስስ ጸኒሓ። ኣፈኛ መንግስቲ ሩስያ ዲሜትሪ ፔስኮቭ ውሳነ ኢራን ቀጥታዊ ሳዕቤት ናይቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኒውክለሳዊ መደበራታት ዝፈጸሞ መቃዕቲ ምዃኑ ገሊጾም። ኣባል ሃገራት ውድብ ምትሕግጋዝ ሻንጋይ ማለት SCO ወተሃደራውን ጸጥታውን ዝምድነአን ከደንፍዓ ምዃነን ሓቢረን። እዚ ዝተገልጸ ሚኒስትራት ምክልኻልተን ሃገራት ሎሚ 26 ሰነ ኣብ ገማግም ባሕሪ ቻይና ኣብ እትርከብ ከተማ ቺንግዳኦ ኣብ ዝጀመሮ ርክብ እዩ። እቲ ኣኼባ ብመንጎ ኣባል ሃገራት ዘሎ ወተሃደራዊ ምትእምማንን ግብራዊ ምትሕባርን ንምሕያል ዝዓለመ እዩ። ኣባል ሃገራት ዞባውን ዓለማውን ጸጥታ ንምውሓስ ዘካየዶ ጻዕሪ ከም ዝሐይልኦን ንትግባር እዩ ቀጻሊ ርክባት ከም ዘካይዳን ኣፍሊጠን ኣለዋ። ኣብ 2001 ዝተመስረተ ውድብ ምትሕግጋዝ ሻንጋይ ንቻይና፣ ሩስያ፣ ህንዲ፣ ኢራን፣ ፓኪስታን፣ ካዛኪስታን፣ ኪርጊስታን፣ ታጃኪስታንን ኡዝቤኪስታንን ፓኪስታንን ይሓቆፍ። ብሪጣንያን ዩክሬንን ብሓባር ወተሃደራዊ ሰብ ኣልቦ ነፈርቲ ከፍርያ ከም ተሰማምዓ ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ኬር ስታርመር ኣፍሊጦም። እቲ ዝስምዕ ቀዳማይ ሚኒስትር ኬር ስታርመር ምስ ፕረዚደንት ዜሌንስኪ ኣብ ከተማ ለንደን ኣብ ዝገበሮ ርክብ ተበፂሖም። ከም ኣካል ናይቲ ስምዕ ብሪጣንያ ኣብ ዝቕፅል 3 ዓመታት ንሰራዊት ዩክሬን ዝኸውን ብርክት ዝበላ ሰብ ኣልቦ ነፈርቲ ንምፍራይ ንምምዋልን ቃላት ኣላ። ሚኒስተር ምክልኻል ዩክሬን ሮስቴም ኦሚሮቭ እቲ ዝስምዕ ንኩባንያታት ቴክኖሎጂ ብሪጣንያ ሰብ ኣልቦ ነፈርቲ ብዝቐልጠፍን ብብዝሕን ንምፍራይ ዘኽለን ምዃኑ ገሊጾም። ጀርመንን ዩክሬንን እውን ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይላት ብሓባር ከፍርያ ከም ተሰማምዓ ዝዝከር እዩ። ብሪጣንያ ኩናት ዩክሬን ካብ ዘጋድዳ ዘለዋ ሃገራት ምዃንያ ሩስያ ብተደጋጋሚ ክትወቅስ ጸኒሓ። ብዘይካዚ መንግስቲ ሩስያ ብሪጣንያ ኣብ ስርሒታት ሰብ ኣልቦ ነፈርቲ ስልያን ዩክሬን ብምሉእ ትሳተፍ ከም ዘላ ብተደጋጋሚ እያ እትኸስስ። ሩስያ ወታደራዊ ዓቕማ ንምምዕባል ከተካይዶ ብጸንሐት ንጥፈታት ኣብዚ ዓመት እዚ ንመጠን መፍረ ኣህጉር ሰገር ባላስቲክ ሚሳይል ክብከመ ተብሎ ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ሓቢሮም። ፕረዚደንት ፑቲን ትማል 25 ሰነ ንኣባላት ሰራዊትን ጸጥታን ሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ምምዕባል ልዕልፍነት ድምፂ ዝውንጨፍ ኦርኔሽኒክ ዝተሰመየ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል እውን ብዕቱብ ይሰርሓሉ ከም ዘሎ ኣፍሊጦ። እቲ ክሳብ 5500 ኪሎ ሜትር ክውንጨፍ ዝኽእል ዘመናዊ ሚሳይል ዝሓለፈ ዓመት ኣብ ኩናት ዩክሬን ተፈቲኑ ጽቡቕ ውፅኢት ከም ትረኽበ ሩስያ ክትገልጽ ጸኒሓ። ምምዕባል ስትራቴጂካውያን ደብደብቲ ነፈርቲ ብዓይነትን መጠንን ክብ ንምባል ይስራሕ ከም ዘሎ እውን ፕረዚደንት ፑቲን ኣብቲ ኣጋጣሚ ገሊጾም። ምስ ፍሕፋሕ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ናብ ምብራቕ ኤውሮጳ ወተሃደራዊ ዓቕማ ከተማዕብል ከም ዝደፋፋያ ሩስያ እትሕብር። ብሪጣንያ ኒውክለሳዊ ኣጽዋር ክዓጥቃት ዝኽእላ F-35A ዝተሰምያ ዘመናዊ ነፈርቲ ኩናት ካብ ኣሜሪካ ክሽምት ምዃና ሓቢራ። ብመሰረት ሓበሬታ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኬር ስታርመር ብሪጣንያ 12 ካብተን ዝተራቐቓ ነፈርቲ ክትዓጠቕ ምዃና ተፈሊጡ ኣሎ። እቲ መደብ ተግባራዊ ምስ ዝኸውን ብሪጣንያ ድሕሪ ምዛም ዝሑል ኩናት ንፈለማ ግዜ ነተን ነፈርቲ ክትውንነን እያ። እቲ ውጥን ወተሃደራዊ ዓቕሚ ብሪጣንያ ሓይሊ ኣየራ ድማ ብፍላይ ኣብ ምድንፋዕ እወታዊ ተራ ከም ዝህልዎ ይእመት። ወተሃደራዊ ዓቕሚ ኣባላቱ ንምድንፋዕ ይጽዕር ከም ዘሎ ዝገልጽ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ
نزي بريطانيا وتعطو زلا مدب كم زدقفون نتقباريو كم زد تحقاقزن أفريقيا لهم أمريكا جرمن بريطانيا زركبن شوعات عوالات نيتو نيكلساو أصوار زوادة دلنز ترقاقا نفرتي زعاتقا مخانا إقلاز هندي دحر 41 عامتات نفلما غيزي طفرتنيا ناب هو كم زلاخت أفريقيا እታሃገር 4 ጠፈርተኛታት ማለት ካብ ህንዲ ኣሜሪካ ፖላንድን ሃንጋርን ሒዛት ማል 25 ሰነ ናብ ኣህጉራዊ መደበር ጠፈር ምዝተወንጨፈት መንኮርኮርያ ጠፈርተኛ ሊኻ ዘላ ዕላማ ናይዚ ንክልተ ሳምንታት ዝጸንሕ ጠፈራዊ ተልእኾ ምርምር ንምክያድ ኮይኑ እቶም ጠፈርተኛታት ካብ ዘካየዶ ሱሳ ምርምራት እቲ ሽዱሽተ ብህንዲ ዝቐረበ ምዃኑ ተገሊጹ በዚ ድማ እዚ ኣብ ፍሎሪዳ ካብ ዝርከብ መደበር ዝተበገሰ ተልእኾ ኣብ ጠፈራዊ ገስጋስ ህንዲ ዝህልዎ ረብሓ ብቐሊል ከም ዘይጥመት ኪላታት ጠፈርታ ሃገራሚቶም ኣለዉ ብዘይካዚ እቲ ተልእኾ ህንዲ ኣብ 2027 ሰብ ዝሓዘት መንኮርኮር ንምልኣኽ ኣውፅያቶን ዘላ መደብ ሓጋዚ ምዃኑ ይጥቀስ ህንዲ ድሕርቲ ኣብ 1984 ብመንኮርኮር ሩስያ ዝለኣኸቶ ጠፈርተኛ እዚ ናይ ሕጂ ናይ ፈለማ ምዃኑ ጸብጻባት የረድኡ እቲ ሃገር ጠፈራዊ ጽላት ንምምዕባል ኣብ 2035 መደበር ጠፈር ክድኩን ኣብ 2040 ድማ ናብ ወርሒ ጠፈርተኛ ክትልኽ መደብ ኣለዋ ዜናታት ምዛም ኣርሳ ዜና ክደግመልኩም ኣብ ዝተፈላለዩ ዞባታት ንስድራ ስዋት ገንዘባዊ ሓገዝ ተገይሩ ቤት ትምህርቲ ስነኪነ ደቀም ሓሪ 169 ተማሃሮ ብሰርቲፊኬት ኣመሪቓ ኣብ ንኡስ ዞባ ጋለ ነፍሒ ሸፈነ ክታበት ህፃናት ኣብ ውሽጢ 5 ሸዋርሕ ናይ 2025 ዕቤት ኣርዩ ኣብ ዜናታት ወፃኢ ኣባል ሃገራት ኔቶ ባጀት ምክልኻል ናብ 500 ካብ ጃምላ ሃገራዊ እቶትን ክብከብላ ከም ተሰማምዓ ተቓሊሑ ባይቶ ኢራን ሃገሩ ምስ ሃገራዊ ትካል ተቆጻጻር ኒክለሳዊ ጸዓት ዘለዋ ምትሕባር ደው ዘብል እማመ ኣጽኒዑ ኣባል ሃገራት ውድብ ምትሕጋዝ ሻንጋይ ማለት SCO ወታደራውን ጸጥታን ዝምድንን ክድንፋዓ ምዃነን ሓቢራ ዝغوركم تعزبتي نزقت الاستدلال وجنام السنارو عبزي في الصم سلام كتالكم عزي مسكن مسارحتي موسى جبرك جابر نتي تماليا بكتما دقم حرز تخايده ناي دق انسيو شامبيونير تراز دسس زينا حيزو مصيبو غنغن السلام